اعوذ باللہ من الشیطان الرجیم أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم بسم الله الرحمن الرحيم الف ألف زیر ای زير إي با زیر بی با زير بي تا زیر تی تا زير تي ثا زیر تی فا زير في ہاں اسے جو ہے کھینچ کے نہیں پڑھنا، الف زیر ای نہیں کہنا، اور الف زیر اے، بے زیر بے، تے زیر تے، اس طرح بھی مجہول نہیں پڑھنا بلکہ معروف پڑھنا ہے عربی لب و لہجے میں۔ جیم زیر جی، جيم زير جي حا زیر حی، حا زير حي خا زیر خی، خا زير خي دال زیر دی، دال زير دي ذال زیر دی، ذال زير دي را زیر ری، را زير ري زا زیر زی، زا زير زي سین زیر سی، سين زير سي شین زیر شی، شين زير شي صاد زیر سی، صاد زير صي ضاد زیر دی، ضاد زير ضي طا زیر تی، طا زير طي ضا زیر ضی، ضا زير ضي عین زیر قی، عين زير قي غین زیر غی، غين زير غي فا زیر فی، فا زير في قاف زیر قی، قاف زير قي کاف زیر کی، كاف زير كي لام زیر لی، لام زير لي میم زیر می، ميم زير مي نون زیر نی، نون زير ني واو زیر وی، واو زير وي ہا زیر ہی، ها زير هي یا زیر یی۔ يا زير يي اب اسے جو ہے ملا کے پڑھیں گے۔ الف زیر ای، ألف زير إي با زیر بی، با زير لي لام زیر لی، لام زير لي ابلی، إبلي وقف کریں گے تو ابل، ابل، إبل ہاں۔ فا زیر فی، فا زير في لام زیر لی، لام زير لي میم زیر می، ميم زير مي فلمی، فيلمي فلم، فيلم سین زیر سی، سين زير سي را زیر ری، را زير ري فا زیر فی، فا زير في صرفی، سيرفي صرف، سيرف ہاں اسے ایبلے فیلے میں صرف ہے اس طرح نہیں پڑھنا بلکہ معروف پڑھنا ہے۔ شین زیر شی، شين زير شي خا زیر خی، خا زير قي را زیر ری، را زير ري شخیری، شخيري شخیر، شخير جیم زیر جی، جيم زير جي را زیر ری، را زير ري فا زیر فی، فا زير في جیریفی، جيرفي جیرف، جيرف فا زیر ثی، فا زير في تا زیر تی، تا زير تي را زیر ری، را زير ري ستیری، ستيري ستر، ستر میم زیر می، ميم زير مي را زیر ری، را زير ري دال زیر دی، دال زير دي میری دی، مريدي میرد، مريد را زیر ری، را زير ري زا زیر زی، زا زير زي قاف زیر قی، قاف زير قي رزقی، رزقي رزق، رزق واو زیر وی، واو زير وي زا زیر زی، زا زير زي نون زیر نی، نون زير ني وزینی، وزيني وزن، وزي
الف زیر ای अलिफ जेर ई با زیر بی बा जेर बी لام زیر لی लाम जेर ली ابلی इबिली ابل इबिल فا زیر فی फा जेर फी لام زیر لی लाम जेर ली میم زیر می मीम जेर मी فیلیمی फिलिमी فلم फिलिम سین زیر سی सीन जेर सी را زیر ری रा जेर री فا زیر فی फा जेर फी سیری فی सिरी फी صرف सिरिफ اب یہاں پر زبر اور زیر دونوں کو ملا کے لکھے ہیں تو کس طرح پڑھیں گے ہا زبر ہا हा जबर हा ہا کی آواز نکلی نا ہا زبر ہا ہا میم زیر می मीम जेर मी تو پہلے کیا نکلا تھا ہا زبر ہا کی آواز پھر میم زیر می ہا می हा मी دال زبر دا दाल जबर दा تو تینوں ملا کے ہا می دا حمیدہ हमीदा حمید हमीद سین زبر سا सीन जबर सा میم زیر می मीम जेर मी سمی समी عین زبر ع ऐन जबर आ سمیع समीआ سمیع समीर لام زبر لا लाम जबर ला میم زیر می मीम जेर मी لا می ला मी لمی लमी سین زبر سا सीन जबर सा لمیسا लमीसा لمس लमिस ہاں انشاءاللہ اس طریقے سے پڑھیں گے تو بہت جلد آپ عربی پڑھنا سیکھ جائیں گے